الراقي الرائع الجميل. نرحب بضيوفنا بكل مقاماتهم المختلفة، ونحن في ملعب وميدان ملوكي. الليلة اشتقنا لملوكي ولماما رجينا ومدينة ملوكي يا سادة، لكل الناس، لكل المحبين لكافة جنوبنا. المباراة الختامية ستنطلق بعد قليل في كلب. For the sake of our visitors, our neighbors, our friends who have come today, this is, we welcome you to Tut Mayardit Peace Tournament, which was organized by few individuals in support of Tut Mayardit dance and letters in Juba. And therefore, عن طريق الاحمر كرة عالية مين يتدخل؟ يا سلام، حلاوة المرور. صراع وقتال والمخالفة. يلعب الرقم 13 والكرة لصالح فريق الجنوب. الجنوب يتمنى الفوز، الفوز جوزة، الجنوب، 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 الدفاع يكون في مخالفة، كتاب الكرة تعود ارجع الكرة في اللعب. رئيس الاتحاد العام Fair play. وجه يرمي. تسديد مدرسة حضورا عميقا وحضورا جميلا، الجنرال أغوستينو رئيس الاتحاد العام حديثا، رئيس الاتحاد العام لكرة القدم المنتخب حديثا الجنرال أغوستينو، حضورا عميقا وجميلا. اللاعب أغندي يتألم شوية وياخذ الشر عليه. أصفار النتيجة. فريق أجاكوتا يلعب اللون الأبيض، اللون الأحمر هو فريق وراثة. ست فرق شاركوا في هذه الدورة، دورة ذكريات للسلام وللمحبة. اليوم وراق وأجاكوتا في ال final، وأيضا كان عندنا فريق اسمه بانياك، سيرالين، أكوجا وأوينا. فريق أكوجا Fair play. Yeah. كرة في اللعب عن طريق أجاكا، أجاك في الأساس، كرة خطيرة ارتفاعي، رجع الكرة في اللعب الرأسية عن طريق أجاندي، أفضل لاعبة تغطية وسط كرة خطيرة ويدفع وخرج لصالح حارس المرمى. لصالح فريق العراق. أصفار النتيجة. خطورة فريق وراق عن طريق كيرك رقم 22، موايس رقم 9، واللاعب رقم 11 شوكينو الشلاف اللاعب. ترجع الكرة عن طريق شوكينو، يلعب كرة خطيرة. من الخطوط الخمسية 14 والمسيرة تبدأ من الخلف. رجعت الكرة بعيدة وفي جانبية لمصنع طرق. إذا الكرة تبدأ أيضا، وتتعلم الكثيرين الموجودين في خارجة الميدان على قائد سفينة كرة القدم على رصاص الدورة موجود في العزيزة. كرة الأمامية، كرة الأمامية، كرة منه في الدفاع، وأثرت الظالم الثقة الكبيرة رجعت في خط الوسط 18 وهو في منطقة الوسط قطعت الكرة. الثقة والغمور الكبير لمسؤولي كرة القدم فوق الطبلة، تدقق الدقة في قلب الظهر. بمحاولة تأسيس وجود مخالفة للملعب. محاولة الباص تغيير الموازين، الباص الأكثر اللاعبين تمركزا. إجابة الكرة طويلة في شير. شير لم يكن موجود، لم يتعقب شرا في هذه اللحظة. وصلت فعلا بالعارف بكل تأكيد، عارف مرمى فرقة روح. لعبة الكرة طويلة، رجعت كرة اليابان. محاولة الخطة 18 لكنها في الشمال الشرقي ولاية الولاية أو الإدارية، وتعطيل مباراة الجنوب جزئيا، وعلى الجنوب الشرقي هي التي تبقى كرة بالكرة. مخالفة العدد 14، يحاول في التنفيذ أجاك كرة التنفيذ الربع. لم يعثر بالكرة بطريقة مثالية. هذا المباراة الله وفي استثمارها الجميلة القادمة. قررنا نكون موجودين في كل مكان وإن كانت في الآخرة حتى من كرة القدم. هذا الكرة طويلة، كرة لم تزل مكان. الكل يحاول نفس جهد النص والتأكيد الصورة وقراءة الأوراق. أكيد التفكير الأول ونقرأ الكتاب الأبيض للفريق الذي ينافسه في هذا الأعداد. كرة متوقفة والسافرة تسجل، كرة طلعت طويلة. رابع كرة في خط الدفاع مقطوعة، ما زال الكرة في وسط الميدان، ترجع لوروك. وروك لديه الثلاثة كرة في مكان المثالي. تاريخ النتيجة يليق بجماهيرية الأداء على حساب الفترة التكتيكية. كانت أمامية طويلة، اتصال صار 14 وسط الملعب بقوة البدنية العملاقة كرة الظلام. ما كان صار في الميدان صدى يمر صدى عابر من الأجوال. ورجعت الكرة في خط الطارف ومن كابتن كابتن. رجعت أمامية الآن، رجع كبير مرة إجابة في مكان شر وتعطت الكرة. وصنع المحبة وصنع الجمال هنا في ملعب ملكي. أصفار النتيجة. المنازلة مستمرة وبعد الكرة تعود وصالح الأبيض تحرك المرمى تماس وصالح عجيب كوتش. ايه ده؟ تماس عن طريق جابرييل المدافع الأيسر. جابرييل ويوزع كرة طويلة بيكون في الوسط والكرة مخالفة. حصلت المخالفات. فنحن في حضرة أبناء ملوكي ملعب ملوكي بقيادة الرئيس الفخري الجامع جامع كرة طويلة شيء يلعب الآن أبو وهاب عن طريق اليسار ويوزع كرة. Yes. Thank you, Sultan Inichi Privilege, Honorable Elizabeth Achoy, the Minister of Health. Welcome. Feel at home. This is your second home. As you, we encourage our youth. Please, you can hear me. Let the players move forward. We are waiting for you. We are waiting for you. Rural MC, we are waiting for you. Because you have to remember, please. Please, because we want to do some speeches. We came all the way. So I just, we want to allow only Let's go back, please. Hey, hey, Aswaka Wajai! Ashabaka, Ashabaka, please, please! First of all, I would like to thank the organizing committee, the players, and the all spectators for the peace that you have shown and love. The aim of this tournament is to feel love and peaceful coexistence. So that is the end. Whoever has lost, he will win tomorrow. And whoever wins today will also lose tomorrow. So I urge all